ጋይስ ኳታር እንዴት እንደሚያምር በነገራችን ላይ ማታ ነው። April 5, 2025. I miss you. I love you. ጋይስ አንድ ነገር ልንገራችሁ ጋይስ ይኸውላችሁ የትኛውም አረብ ሀገር ያላችሁ ልጆች ማለት ነው ይሄን ቪዲዮ የምታዩ በሙሉ ማለት ነው ዛሬ ወደ ውጭ መውጣት ባትችሉ ዛሬ ምንም ነገር መተንፈስ ባትችሉ አይዟችሁ ነገ ሌላ ቀን ነው ሁሉም ያልፋል ነገር ይቀየራል let's go ጋይስ ሄይ ምግብ እየበላችሁ እሺ አረብ ሀገር ስትሰሩ ምግብ እየበላችሁ ጋይስ don't forget eat guys don't forget water drink Subscribe to Tesfanet. Yes and like in the comments. Yes everyone subscribe my channel and like my video Ingilizenya and if like your owner that you're working for abuses you have to get you can just go because they can't do that to you. It's your own life. Bye. Thank you. Hi guys كيفكن أنا اسمي تسفانش إذا أول مرة بتشوفوني اعملوا سبسكرايب and like my channel أنا قبل اشتغلت باللبنان 3 سنين صراحة وقت اللي اشتغلت باللبنان تعلمت عربي ب6 شهور لأنه كان في الولاد وكانت ألعب معهم وهيك تعرفت بسرعة 6 شهور كنت أحكي عربي بعدين رجعت على بلدي وبعدين عبالي روح على بيروت يعني ما بقدر فوت وقدمت على قطر وعلى دبي ونقوني على دبي على قطر بنفس الوقت بس أنا دبي ما حبيت روح لأنه أنا بدي روح كنت على لبنان ونقتني مدام على قطر هي لبنانية حكيتني على التليفون أنا بتذكر كنت عم بزور كنيسة كنت عم بزور كنيسة ودقت لي حكتني شوفي بالقطر كيف القطر وكيف هني خبرتني كل شيء بعدين قالت لي بدك تجي قلت لها ايه بدي اجي خلص معناتها راح خلص لك وخلصت لي كل شيء جيت على قطر وقت جيت على قطر بصراحة اسمعوا شو بدي اخبركم كتير شوب كتير حسيت حالي كأنه فتت بالنار كتير شوب يعني ما كنت اقدر اتحرك بالمطار وبعدين رحنا على المكتب وبالمكتب كتير كان في اسي وبرا شوب جوا سقع جسمي يصير هيك بعدين بقيت شي يومين 3 يومين هيك بقيت ورحت على المستشفى عملوا لي فحص وكل شيء واجت مدام اكدتني ابيتها بعدين جيت لعندهم وهي خبرتني بالتليفون بصراحة كيف البيت وكل شيء وبعد ما جيت على بيتهم هي خبرتني كل شيء فرجتني ومثل قالت لي لقيت البيت وعندي أوضة لإلي عندي محل صالة لإلي وعندي كل شيء عندي براد عندي مايكرويف ما في شيء ما عندي يعني بصراحة بالأوضتي وهيك أنا صرت بالقطر بصراحة أنا محل أنا هلا مبسوطة كتير وميرسي على كل شيء لإلهم لأنه هن بصراحة بيشوفوني مثل ولادهم وبيشوفوني في ماما لمدام بتشوفني مثل بنتها بتقلي بنتي عن جد ميرسي على كل شيء أنا مبسوطة هون عم بشتغل معهم وفي عنا اسمه ماركو بصراحة أنا كبركم شيء كتير مهضوم وسينا كتير بتحبه
شو بصراحة أنا اسمه ماركو كلب كتير شاطر قوية بنفس الوقت بيعمل بيبي بالبيت إذا بيلو يستفرد شو بدي سينا كتير بتحبه أندريا كتير بتحبه سينا كتير بتحبه شو بدي لكم كتير بحبكم وباي I love you أنت شو بدك April 5 Qatar 2025 ሰላም ጋይስ ኳተር እኛ አካባቢ በጨለማ እንግዲህ እንደዚህ ያምራል ሰው እኔና ትንሿ ልጅ በሳይክል መተን ነው እዚህ ጋር መጣሁት እኔ ሳይክል እዚህ ጋር ደግሞ ሆነ ያለው እዚህ ጋር ደግሞ ስንኖር አለች ስንኖር لك شو عم بيصير هونيك هلا بيعملوا كير لك ايه جبت شي فوتو هون لماما ايه اوكي انا السكر كثير كواتر قطر بأي شهر 4 صح؟ لا April 4 2025 in American country it's in an Arab country yeah in Ethiopia ዛሬ ቀን 27 ሰባተኛ ወር 7 months 2007 በኢትዮጵያ ወልፎሎ 2017 ጋይስ እንግዲህ እኔ አሁን ኳተር ነው ያለሁት ሰው 2017 በኢትዮጵያ ቀን 27 7ኛው ወር እንግዲህ ኳተር አሁን ሙቀት እየመጣ ነው ሶ እኔና ትንሿ ልጅ በሳይክል መተን ነው እና መልላችሁ ፈልጌ መሰላችሁ አንዳንድ ጊዜ እንደዚህ ልጆች ምናምን ካሉ ከልጆች ጋር ወጣ ምናምን ስትሉ ማለት ነው ቤቱ ሲሰሩ ሲደክሙ ምናምን ይዋላችሁት የሆነ እረፍት ሪላክስ ታረጋላችሁና አንዳንድ ጊዜ እንደዚህ ከልጆች ጋር የምትወጡ ከሆነ ቢያንስ በምትወጡበት ጊዜ ሪላክስ ለማድረግ ያለ መጨነቅ ምናምን ሞክሩ በጣም ብዙ ልጆች ስለምትጨናነቁ ማለት ነው በመጨነቅ ምንም የምንቀይረው ነገር የለም ለስራ እስከመጣ ስራችንን አክብረን መስራት ከልጆች ጋር ስንወጣ ደግሞ እንደኔ የምትወጡ ከሆነ ፈታ ምናምን ማለት ፈታ ስላችሁ የሆነ አለ አይደለ በቃ ነገሮችን ትውት አድርጋችሁ በዛይ ሰዓት ላይ በዛች ሞመንት ላይ ራሳችሁን ማዳመጥ ማለት ነው ገባችሁ እንደዛ ነገር ሶ አዲስ ኮይ ሰብስክራይብ እንደገና ላይክ ማድረግ እንዳይረሳ ታንክ ዩ We are in Qatar, April 4, 2025. Where the date is April 4, 2025. This is Tesfanesh. Guys. We're Yes. Just relax. Hard work. እንግሊዘኛ በእግሩ ጋይስ ኳተር ይሄ እንግዲህ ኳተር ነው ኳተር هلا نحن بقطر ما بيأثر እኔ አሁን ኳተር ነው ያለሁት እና
ኳተር እንግዲህ በጨለማ ነው እንደዚህ ያምራል። በሳይክል መጥተን ነው እኔና ትንሿ ልጅ እና እንግዲህ አንዳንዴ ንጹህ አየር መተንፈስ ያስፈልጋል።